بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. إذا نواصل مع درس لي سبتيتي غراماتيكو البدائل النحوية صفحة 21. نشاطات جو مونترين. Premièrement, dans le paragraphe suivant, trouve à quel mot renvoie chacun des pronoms soulignés. إذا في الفقرة التالية أوجد إلى أي كلمة عوضنا بها هذا الضمائر المسطرة. Ce matin, je n'ai pas retrouvé ma trousse de toilette. En cherchant, je me suis aperçue que celle de mon petit frère était rangée dans mon tiroir. Je l'ai remise dans le sien. إذن هذا الصباح ما وجدتش لا تروس نتاعي تاع التواليت. أثناء البحث وجدتها ولا لمحتها. je me suis aperçue تفطنت أنه يعني لا تروس تاع مون بوتي فخير هي اللي كانت في التيروار، يعني في الدرج نتاع الخزانه نتاعي. اذا سل هي اللي راهي مسطره. سي ان برونون. اذا سي ان برونون اللي تشوفوا على الدرس. سي كال برونون. اذا سي بارمي لي سبتيتي غراماتيكو اللي نستعملوهم باش باش نتفادوا التكرار، نعوض بهم الكلمات اللي كيتفادى التكرار. اذا سيل دو مون بوتي فخير. سيل هنا على من رانا نحكم. ما هي الكلمه اللي عوضنا بها سيل كلمه مو. اذا نعاود نقرا غير بشويه باش تفهموا مليح. Ce matin, je n'ai pas retrouvé ma trousse de toilette. ما صبتش لا trousse de toilette نتاعي. En cherchant, je me suis aperçue que celle de mon petit frère. Celle يعني la trousse. لو كان نعاودو نقلعو celle نقولو ce matin je n'ai pas retrouvé ma trousse de toilette. En cherchant, je me suis aperçue que la trousse de mon petit frère était rangée dans mon tiroir. معناتها celle تعوض لي trousse de toilette. من بعد je l'ai remise dans le sien. Je l'ai نقولو j'ai remis la trousse de toilette. إذن L apostrophe هنا راهي تعوض لي complément d'objet direct اللي هو وشنو trousse de toilette toujours. Je l'ai remise dans le sien. Le sien يعني نتاعه ملكه. ما هو الذي هو ملكه؟ le tiroir. إذن celle تعوض لي la trousse de toilette. L apostrophe نفس الشيء. لو سيان يعني نتاعه. لماذا هنا قلنا مون تيغوار؟ لو ميان يعني نتاعي. معناتها نتاع خويا كيفاش نقول له نتاعه اللي توالبها بالفرنسيه لو سيان. Deuxième exercice, complète les phrases par les pronoms suivants. Il, elle, ce, celle, la, mienne. Rends visite à ta grand-mère. اذهب لزيارة جدتك. est malade. نقولوا elle est malade. إنها مريضة وهي مريضة. Prête-moi ta serviette de bain. وسلفني ولا أعرني من شفتك. J'ai oublié. نسيت أنتاعي بالفرنسية la mienne. J'ai oublié la mienne. Mes gants de toilette sont rouges. يعني les gants de toilette تاوعي حمر. De ma soeur sont jaunes. نتاوع. إذا واش نقولوا؟ أولا نقولوا يا سو يا سال. قبل لا نحطو سو ولا سال نشوفوا الكلمة هذه إذا كانت مؤنث أم مذكر باش هكذا نعرفوا. نقولوا gant de toilette. اسكو نقولوا une gant de toilette ولا un gant de toilette؟ bien sûr نقولوا un gant de toilette. gant de toilette c'est masculin مذكر معناتها تولمها سو. alors نقولوا mes gants de toilette sont rouges. ceux de ma jeune sœur sont jaunes. c'est mon meilleur ami. إنه صديقي المفضل. المفضل voilà. porte toujours des habits neufs. هو يرتدي دائما ملابس propre. استغفر الله وليس نف يعني نظيفة. إذا il قولوا il porte toujours des habits propres. j'adore les salles de bain surtout. أحب الحمام خاصة qui sont modernes. alors salle de bain. est-ce que salle de bain masculin ou bien féminin؟ نقولوا la salle de bain ولا le salle de bain. bien sûr salle c'est féminin. نقولوا la salle de bain. معناتها les salles de bain. les salles de bain c'est féminin pluriel. معناتها celles. alors j'adore les salles de bain surtout celles qui sont modernes. L'exercice numéro 3. Suivant le modèle, remplace les mots soulignés par le pronom qui convient. يعني تبع النموذج هذا تاع l'exemple modèle
وشنو هذا remplace يعني عوض الكلمات المستترة عوضهم بالضمير المناسب أو الذي يتلائم. عندنا ليكزامبل هو مراد ابري مي زافير. مراد لي زابري. علاش لي قلنا دائما تعوض لي المفعول به. اذا كان المفعول به جمع اذا نديرو لي. هنا وراه المفعول به مراد ابري كوا. مراد ابري مي زافير. مي زافير هما لو سي او دي. دونك لو سي او دي لما نعوضه بالضمير تاعه الضمير الشخصي تاع المفعول به هو لي. ودائما لما نعوضه بالضمير راح يسبق لي الفعل. إذا كان كلمة يجي بعد الفعل، إذا كان على شكل ضمير يجي قبل الفعل. إذن ها هو الفعل أبخي. هنايا لما المفعول به راه كلمة جاب هذا الفعل. لما راح يرجع ضمير كومبليمون بيرسونيل برونون بيرسونيل كومبليمون راح يجي قبل الفعل. Le renard joua un tour au corbeau. Le renard. إذا هنا شوفوا Le renard joue un tour à qui. À qui. هنا كاين une préposition كما قلنا لما تكون une préposition معناتها يرجع un complément d'objet indirect يعني غير مباشر. وبالتالي قلنا الضمائر اللي تعوض لي المفعول به غير المباشر هي lui إذا كان مفرد que ce soit féminin ou masculin و leur إذا كان في الجمع. إذا هنايا Le renard joue un tour à qui. Au corbeau. إذا نقولوا هنايا Le renard lui joua un tour. lui تعود على الكوربو علاش درت وي لان الكوربو هنا ما راهش كومبليمون دوبجي ديريكت، ما راهش مفعول به مباشر، راه كومبليمون دوبجي انديريكت. لماذا؟ كاين هذه او اللي هي اون بريبوزيسيون فيمينين تاعها ا اكسون لما تكون الكلمه فيمينين، ولما يكون الكلمه مذكر كيما الكوربو نديرو او. Alors, Delta, ce sont les chaussures de mon père. Ce sont les chaussures de mon père. Ce sont de mon père. إذا ce sont يعني راني نشاور على les chaussures نتاع mon père. Chaussure, est-ce que féminin ou masculin؟ نقولوا un chaussure ولا une chaussure. Une chaussure معناتها féminin. إذا ce sont les chaussures de mon père. Ce sont quoi؟ Celles de mon père. Ce sont celles de mon père. Ma mère discute avec le chef d'établissement. Alors, هنا discute avec le chef d'établissement. معناتها هذه كامل ما تغيرتش، وينها اللي نعوضوها هي ma mère. إذا ma mère نعوضوها بelle. Elle discute avec le chef d'établissement. On accueille un nutritionniste. إذا الكلمة هذه اللي راهي مكتوبة en gras هي اللي نعوضوها bien sûr. معناتها هنايا on accueille un nutritionniste هو اللي رايح نعوضوه dans notre classe. إذا on accueille qui؟ On accueille un nutritionniste. معناتها nutritionniste c'est un COD. معناتها راح نعوضو بان pronom personnel complément. ضمير نتاع المفعول به. لما يكون complément d'objet direct تستعملوا لو إذا كان مفرد مذكر، لا إذا كانت مفردة مؤنث. إذا هنا راه عندنا مذكر مفرد ان معناتها نقولوا مامان. إذا ولما نعوضوه على الشكل ضمير نقولوا راح يسبق لي الفعل. الفعل تاعي وين راه؟ هو accueil. accueil يبدا بفويال ياك. لما يبدا بفويال معناتها ما نديروش مامان ولا on le accueille، نقولوا on l'accueille. نحذفوا le e ونديروا l'accent et l'apostrophe. إذا تولي on l'accueille dans notre classe. Notre professeur de sport. إذا كامل هذه راهي مكتوبة اونغا هي اللي راح نعوضوها بالسبستيتي تاعها. nous donne toujours des conseils intéressants. Notre professeur de sport. إذا notre professeur de sport ما هو البرونون اللي نعوضوه به هنايا؟ nous donne يعني هنا راه على الشكل فاعل معناتها نعوضوه بالبرونون بيرسونيل سوجي يعني تاع الفاعل. برونون بيرسونيل سوجي اللي هو il ترجع il nous donne toujours des conseils intéressants. وفي الأخير écrit en t'aidant du dictionnaire. يعني قال لك اكتب واستعن بالقاموس. ماذا تكتب؟ à ton tour d'expliquer en une ou deux phrases l'importance du sommeil chez l'adolescent. Utilise des pronoms
كي ايفيت لا ريبيتيسيون. اذا قال لك اتونتور بدورك راح تشرح في جمله او جملتين اهميه النوم عند المراهق. استعمل لي برونون يعني الضمائر كي ايفيت لا ريبيتيسيون، الضمائر التي تتفادى بها او التي تتجنب بها التكرار. وما هذه الضمائر؟ هي لي سبستيتيو غراماتيكو، البدائل النحويه. اذا واش نقولوا مثلا؟ حنا رايحين نركزوا توجور على النص نتاعنا. النص واش يقول بلي النوم مليح ومفيد للصحه، ضروري لصحه المراهق ومفيد له. فهو بالنوم الكافي مثلا او بالنوم الجيد لما ينام مليح راح يتحسن المزاج نتاعه، وراح ايضا يساعده على التركيز. اذا نقولوا مثلا un bon sommeil est nécessaire et utile pour l'adolescent، يعني نوم جيد ولا كافي ضروري ومفيد للمراهق. كاغ نقولوا مثلا لماذا؟ قلنا يحسن المزاج نتاعه ويساعده على التركيز. يعني نقولوا il améliore son tempérament، tempérament هو المزاج، l'aide يعني يساعده à se concentrer. قال لك استعمل لي الضمائر التي تجنب لك الوسمو، تجنب لك لا ريبيتيسيون يعني التكرار. اذا استعملنا مثلا نستعملوا il améliore يعني شكون هو؟ اللي هو لو سومي. il اذا بلا ما نقولوا لو سومي اميليور نقولوا il améliore. اذا il هذه سي ان برونون سي ان برونون بيرسونيل سوجي يعوض لي لو سومي اللي هو الفاعل. من بعد نقولوا مثلا son tempérament et l'aide سي لو فيرب aider يبدا بالفويال معناتها اتكي يعني يساعد من. دونك هنا سي ان كومبليمون دوبجي ديريكت يعني مفعول به، نعوضه بالضمير اللي والمو اللي هو لو برونون بيرسونيل كومبليمون. اذا ولما يكون كومبليمون دوبجي ديريكت تستعمل لو، لما يكون مذكر لا، لما تكون مؤنث اللي، لما يكون هذا. والال ابوستروف لما الفعل تاعي يبدا بان فويال، بيسكو هنا لو فيرب ايدي راح يبدا لي بان فويال اللي هي الا. اذا نديرو ال ابوستروف وفي النهايه تولي لك لاد يعني يساعده ا سو كونسونطري. ان شاء الله تكونوا فهمتوا. نروحوا نشوفوا دركا ورقه الحلول. اذا على عجاله ها هي الحلول. إذا بدون ما نقرأ شوفوا مباشرة الحلول. إذا نديرو كابتور ولا حبسوا لا فيديو شوفوا الحلول راقبوها. لازم أولا تلاميذ الأطفال يحلوا على الكتاب بالقلم الرصاص بلا ما يزيروا على القلم باش يقدروا يمسحوا، ولو في ورقة خارجية يكتبوا يرقموا الأجوبة ثم يشوفوا مع الحلول. إذا هذا فيما يخص التمرين الأول والثاني. فوالا بالنسبة للتمرين الثالث وفي الأخير بالنسبة للوضعية. إذا فوالا un bon sommeil est nécessaire et utile pour la santé de l'adolescent، يعني نوم جيد وكافي مفيد وضروري لصحة المراهق. car il améliore. إذا هذا c'est un pronom personnel sujet تعود على le bon sommeil باش ما نتفادوا التكرار. قال لك استعمل كي تتفادى pour éviter la répétition. alors il هنايا améliore son tempérament et l'aide. إذا هنا الابوستروف تعود على من؟ تعود على l'adolescent اللي هو راه في محل المفعول به يعني complément d'objet direct. وبيسك لو فيرب ايدي يبدا بالا يعني اون فويال دونك نستعمل لو ال ابوستروف. ان شاء الله يا ربي تكون وصلتكم المعلومه وتكونوا استفدتوا. والسلام عليكم ورحمه الله وبركاته.